اهم خبر اوهان کي ته سنڌ حڪومت جي ترجمان ۽ ايڊمنسٽريٽر ڪراچي مرتضيٰ وهاب سان فرانس جي قونصل جنرل ڪرسچن ٽيسٽ ملاقات ڪئي آهي. مرتضيٰ وهاب ۽ فرانس جي قونصل جنرل وچ ۾ ملاقات ٻنهي ملڪن جي لاڳاپن ۽ گڏيل دلچسپي تي گفتگو ڪئي وئي آهي. مرتضيٰ وهاب چيو ته فرانس سان اسان جا دوستي وارا تعلقات آهن، فرانس مختلف شعبن ۾ پاڪستان سان تعاون ڪري سگهي ٿو. فرانس جي قونصل جنرل ڪراچي جي انفراسٽرڪچر کي بهتر ڪيون پيا ۽ ڪي ايم سي جي تاريخي عمارت ڏسي خوش ٿي آهي، ڪراچي جي تاريخي عمارت پاڪستان جو ورثو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا سنڌ حڪومت جي ترجمان ۽ ايڊمنسٽريٽر ڪراچي مرتضيٰ وهاب سان فرانس جي قونصل جنرل ڪرسچن ٽيسٽيو ملاقات ڪئي آهي. مرتضيٰ وهاب ۽ فرانس جي قونصل جنرل وچ ۾ ملاقات ٻنهي ملڪن جي لاڳاپن ۽ گڏيل دلچسپي تي گفتگو ڪئي وئي آهي. مرتضيٰ وهاب چيو ته فرانس سان اسان جا دوستي وارا تعلق آهن، فرانس مختلف شعبن ۾ پاڪستان سان سهڪار ڪري سگهي ٿو. فرانس جي قونصل جنرل ڪرسچن ٽيسٽوٽ چيو آهي ته ڪراچي جي انفراسٽرڪچر کي بهتر ڪيون پيا، ڪي ايم سي جي تاريخي عمارت ڏسي خوشي ٿي آهي، ڪراچي جي تاريخي عمارت پاڪستان جو ورثو آهي. ان حوالي سان ڪراچي کان ڌرتي ٽي وي نيوز جو رپورٽر عبدالله سولنگي لائين تي موجود آهي. جي عبدالله ڪهڙا تفصيل آهن ملاقات جي حوالي سان؟ جي بلڪل سنڌ حڪومت جي ترجمان ۽ ايڊمنسٽريٽر ڪراچي مرتضيٰ وهاب سان اڄ فرانس جي قونصل جنرل ڪرسچن ٽيسٽوٽ جي ملاقات ٿي جڏهن ته ملاقات ۾ ٻنهي ملڪن جي لاڳاپن ۽ گڏيل دلچسپي تي گفتگو پڻ ڪئي وئي آهي جڏهن ته فرانس سان جيڪو آهي سو دوستي جي حوالي سان ڳالهائيندي مرتضيٰ وهاب چيو آهي ته فرانس اسان جا جيڪي دوستي جا تعلق آهن تمام گهڻا سٺا آهن جڏهن ته فرانس مختلف شعبن ۾ پاڪستان سان تعاون ڪري سگهي ٿو. مرتضيٰ وهاب اهو پڻ چيو آهي ته ڪراچي جي انفراسٽرڪچر کي بهتر ڪيون پيا جڏهن ته قونصل جنرل فرانس جيڪو اهو پڻ چيو آهي ته ڪي ايم سي جي تاريخي عمارت ڏسي خوشي ٿي آهي جڏهن ته جيڪو قونصل جنرل اهو پڻ چيو ته ڪراچي جي تاريخي عمارت پاڪستان جو وڏو ورثو آهي ان ڳالهه جو جائزو وٺنداسين ته فرانس ڪهڙن ڪهڙن شعبن ۾ پاڪستان سان وڌيڪ تعاون ڪري سگهي ٿو جڏهن ته اها ملاقات ڪرسچن ٽيسٽوٽ ۽ مرتضيٰ واري سندس آفيس ۾ ٿي هئي. جي. ٺيڪ آهي عبدالله وڏي مهرباني تفصيل ڏيڻ جي لاء.